نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ولا تلقوا بأيديكم إلى التهلكة، صدق الله العظيم۔ عید سعید قربان خدمت تمام مسلمین جهان، بالخصوص مردم شریف و متدین پیشین، تبریک و تهنیت عرض کناں۔ نماز عید قربان انشاءاللہ تعالی چهارشنبه روچا مورخه 30/4/1400 راس ساعت 7 صبح در مصلای بزرگ و عیدگاه جدید پیشین برگزار بی۔ و با توجه به اوضاع کنونی و ای بیماری که پیش آتکه و متاسفانه همی بیماری چند نفر چه افرادان، چه بهترین افرادان و مفیدترین و شریفترین مردمان، به رحمت ایزدی شتگن، الله تبارک و تعالی مغفرت بکن۔ و چندین نفر بیمار، الله تبارک و تعالی شفای عاجله و کامله عطا بکن۔ و آ که سالم، الله تبارک و تعالی آنی سلامتی حفاظت بکن و چی بیماری محفوظ بداری۔ پس ای اوضاع تها، عید نماز برگزاری باید ما شما موارد بهداشتی رعایت بکنیم۔ موارد بهداشتی رعایت کنگ دینداری خلاف نه، یعنی مطلب اش که کسی که موارد بهداشتی رعایت کن، اشی معنی ای نه که آئی دین ضعیفه، آئی دینداری ضعیفه۔ نه، احتیاط کنگ توکل خلاف نه۔ موارد بهداشتی لحاظ کنگ تدین خلاف نه۔ و ای تعلیم اسلام ہے۔ ہمیں آیت تا ہم اللہ تبارک و تعالی فرمان، ولا تلقوا بأیدیکم الی التهلکة، دستان وت وترا ہلاکت توکا دور مدیے۔ و اسلام تعلیم لا ضرر ولا ضرار، نہ مردم وت ضرر قبول بکن، نہ دگرا ضرر بدن۔ مسلمان باید وت ہم وتی سلامتی ءَ حفاظت بکن، چشیں کارے مکن کہ آئی سلامتی ءَ نقصان برسی و چشیں کارے مکن کہ دگرانی سلامتی ءَ نقصان برسی۔ مسلمان دعای خیر اشیں، مسلمانے کہ مسلمان ملاقات کن، شی السلام علیکم، یعنی ہر مسلمان آدگہ مسلمان سلامتی واسطہ دعای۔ پس مردم وتی سلامتی لحاظ بکن، دگرانی سلامتی ہم لحاظ بکن۔ لہذا آ کسان کہ میل ہست کہ عید نماز شرکت بکنن، بایدیں ای چیزاں رعایت بکنن۔ اگر رعایت نکنن، گڑا شرکت مکنن بہتریں۔ یکی اشیں کہ تمام کسانی کہ نماز عیدا شرکت کنن، بایدیں ماسک بجنن، بدون استثناء درو بجنن۔ و پدا صفانی تہا نماز وقتا نشتگاں یا اوشتاتگاں، فاصلہ یا لحاظ بکناں وتی درمیانا۔ 2 متر فاصلہ بہ بی، 1.5 متر فاصلہ بہ بی، یا اقلاً 1 متر فاصلہ بہ بی درمیان۔ و ہر کسا، ہر نفرا باید مصلا، سجادہ، جانمازی جداگانہ گون بہ بی، یا چادرے تریں، ضروری نہ مصلا، یا چادرے گون بہ بی۔ و پدا نمازا چہ پیسر و نمازا چہ رند تجمع مکنہ، یک جاگہ مچ مکنہ، وسرا جمع بہ نماز پیسر و نماز رند۔ و ہمے پیما نماز چہ پیسر، نماز چہ رند کہ حق پہلی کناں، حق پہلی ءَ گڑا دستا مگراں و بغل گیری ہم مکناں، فقط پہ زبان حق پہلی بگراں۔ حق پہلی و خاص نہ کہ تنہا عید روچا مردم حق پہلی بلوٹی، یہ سال 365 روچاں کمتر گیشتر ہر روچا مردم حق پہلی بگری شر ایں۔ سال درستیں روچاں حق پہلی گرگ شر ایں، شر ایں، خاص نہ پہ عید روچا۔ بہرحال وقتی کہ رسم کتا کہ عید روچا حق پہلی، حق پہلی پہ زبان بی، ضروری نہ دستان بگری، ضروری نہ گلائش بکن حق پہلی۔ و دگہ چیز ایش کہ آ کس کہ سکیں ضعیفاں، کماشاں، عاجزاں، میایاں نماز عیدا، و ہمے پیما کسانی کہ بیماری علامت ہست، سرماخوردگی ہست، تپیگاں، کلاں، جکاں، ای عید نماز میایاں۔ اللہ تبارک تعالی کرا عید نماز قبول ہے آیانی۔ وقتی کہ یہ پیمیں عذری ہستے، بیماراں، بیماری علامت ہست، گڑا عید نماز شرکت مکناں، آیا عید نماز ثواب رسی انشاءاللہ تعالی۔ وقتی کہ بی عذر شرکت نکناں، عید نماز ثواب رسی۔ لہذا اے چیزاں لحاظ کنے، کسانے کہ اے چیزاں لحاظ کناں، عید نماز شرکت بکناں، و آ کہ لحاظ نکناں، آ شرکت مکناں۔ اللہ تبارک و تعالی مئے شمئے درستانی و تمام مسلمانانی سلامتی و صحت و تندرستی حفاظت بکن۔ اللہ تبارک و تعالی مارا شمارا چہ تمام بیماریاں محفوظ بداری۔ اللہ تبارک و تعالی مئے شمئے دین و دنیایا حفاظت بکن۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔